marka waata laakiin inagu waxaan u badanahay carbohydrate baynu u badanahay كربوهيدرات تتخلص توصية شرح ده ويلي بقى waxa weeyaan waxa la marka dama sonkorta noqonaya عنتوين كي بقى لقاها لانا cuntooyinka waxa laga helaa waxaan daqiiqda laga sameeyo bariiska baastada kuwaasa u badan iyo wixii kale qamadida hoos yimaada ee roobida iyo السلام عليكم ورحمة الله وبركاته سوى دا دا وريال ملك سيد كسوغانتين يو حل كسوغ نطاوان إسان ومركلة يو برنامج كي كولان كورفين تا وحن جعيلا هاي إينينو برنامج كا أي لكو نوبوغ آد يدو قيمة بضان أو قري عبد الرحمن حاش عبدي عبد الرحمن وحو كنو لي هاي مقالة دا أبصالة دلك سويدان بوغان دوان بصوة ساري وبوغ عصب وآد يدو مهيمة وحو كهالله يا cuntada iyo nafaqadeeda maadaama lagu jiro xilli رمضان waxaan jeclahay oo cuntaduna aad muhiim u tahay qofku mar hadduu gaajoonayo cuntadii saacado badan uu ka يعني aan cunto cunin cuntooyinka muhiimka tahay inuu cuno cuntooyinka caafimaadka leh iyo cuntooyinka qofku hadhow too dhibaato kala kulmay hadduu cuno ka horse waxaan jeclahay عبد الرحمن inaan soo dhaweeyo oo inoogu bilaabo xog guud marku saabsan بوغن يا مراحل كلها صار معي مركي عبد الرحمن سودو عبد الشكور أرض بعض ما يتصن تهاي دات كان عبد ما هو حلان هاي رمضان كريم إلى هاي دي الخير أبطأ أن كفاي دي سنة هاي نوغر لغو إتا كبعضي بوغ مدو إبو تشيري رونتي فكرة دون واحد كاتيني ودن كان عن دقرنا عيبا وحا قرال اللي قسمي qoraalan akhriyay oo TV-ga ama TV-yada waddanka wararka laga sheegay in dumarka Soomaalidu u fiitamiin D buu ku yimid. Baaritaankan waxay ka soo jeesteen goobaha caafimaadka ee inta badan ay dumarku xiriirka la leeyihiin siiba waqtiga ay uurka leeyihiin ba rutiin ahaan loo baaraa. Markaa halkaasay ka arkeen markaa qoraallo badan oo noocaas la sameeyey muddaa la wadwaday marka wixii ay soo jiito waan dabagalo waan akhriyay marka waxa isweydiiyey kalow dadkeena soomaalidu ma ogyihiin fitamiinkan iyo macdanaha jirka ku jira hadday yaraadaan kalow dhibaatadii leeyihiin ma fahmayaan dadku ayaan isweydiiyey halkaasaan horta ka soo galay safarka buugga marka waxaan isku qanciyey adiguba malaha intana hadday akhriday iyo intana fahantay iyo bal inta u qorta dadka bal maad u gudbis marka waxaan sameeyey qoraal fitamin D oo kaliya ku saabsan markaa waanan meelana waan ku faafiyey markii dambena qolo podcast leba iga duubtay isagoo coda oo qaab waraysiintay sameeyeen bay cod ka sameeyeen markaa sheekadii haddana waa sii fikiro waxaan siri fitamin D kaliya barashadiisa looma baahna malahe waxa loo baahan yahay fitaminadii oo dhan iyo macdanihii oo dhan in laga waramo markaa fikir baa igu soo dhacay war buugu ma ka sameysi fitaminka iyo macdanaha waan bilaabay qiyaastii 2000 iyo malaha waxay 15-kii haddana waan hawl kale iyo waan iska galay oo dhinac baan iska dhigay dhinac buug kale oo aan isagoo 2017 soo saaray oo qaybaha jirka ahba ayaa isoo riixa mala waxaan siri kaasaa ka muhiisana bal kaawa kaasaan waday kii marka soo saaray 2017 ayaan kana dib boorka uga tumay 2019-kii baan haddana dib ugu soo noqday kan haddana waxaan isla istusay malaha way yar fitamiinkan iyo macdanaha way kooban yihiin maad ka dhigtay cuntadii oo dhan markaa buugga halkaa kasta uu ka yimo waxaan ka dhigay cuntada iyo nafaqadeeda 2019 qiyaastii ayaan bilaabay toosna uma wadina marna waan joojinaya marna waan wadayay ilaahay waqtigu qoray uu soo baxay عبد الرحمن سي اي سو كان حرنتو
أديك لفتاد وين حق عافمات ين فقدت كأجل ودي سوما انا واحد كسرت هي واحد بركي بيو ميديكال لابوراتوري او كلي في باروي ما صوماليغا أضبط او العافمات كاتاي في ماتكا إن بوجو إن وراح كش بوج وين با وين بس عطب إير حتى نغير بوجو بقول لي لغي صدن بيج مشكا هذا عطبه وين صار ومصي بدنا لكن بوك كل واحد كتير وانت ذا قصة أحسن ما لها مشتر تانسلي واحد كبلا ويا دان يرقد مرة وانت ذا ما كتير كصار قشر ليفيد كخور بعاصر ما في أفق صار قشر سير يكون بربريان ده عمد اللوسي داية بربريا على شم الدعير كي تجي سو حصار دم أيام قيد ثورة كان بيجي مركز دمنا وحن كان بيجي نفقات الشركة وانتظر كيه ليو او الى لح قيبوض لو قيبيو اينو مال هالك الدماغ وفافاهين دونا كدي وحن كهال لي انتوين ك قدك او انا احسن صحادة له قدين صاو هذا الله وانتظر صحادة له او اينو نقونا اينو مركا اينو انت بدن استعمالين خلتي مركا كو يلا بقى حتى ينير وانت لا صحابة اللي هو المهم هو إن أي أنت ده اللي كرام نقط مركا كربوهيدرات هو كلية ما هينا أنت وينات كربوهيدرات أنت بروتين وينات أنت دهون وينات أنت فيتامين وينات كل شيء أنت دي يدرس كل ده مركا واضح لكن إن هو هينو بدن كربوهيدرات بينو بدن كربوهيدرات تتقوص يا شرح دولي لي بقى وحويان وحالين ما كتمس سكرت النقطة وعنتوين كيف والله جاهل انا وانتوينك واحد لقاها هلا واحد دقيق ولا قصة معيو بريسكا باستادا كواسا او بدن يوكي كالي قمدي ده هو سيما دي ايرو بيدا ايو الحوح ده ايو سوايد واحد صورنا ما سوسكي وانتوينك انو نتاسي او بدين مني كدي واحد كاها انتوين كبروتين كلا جاهل انا بروتين ده واحد لقاها هلا هيليك نوع دونا هذا اما هم نقول كم عص حوالا لقيا لما كلونك دجاجة بيتك خيالها نقول نقانو ديرتا فاصوليها فاصل لقيا لا بروتين الدفن كان جوا لقرانا يا وفي أنا أكل الدفن ده كتيرة هي اللي في الدفن كي قيب وكي هاي سواء لا استعماله سليدها لا استعماله هي الدفن كي أيقونا نقومين واحد شراء يقرأ ينينين طبعا ينين ودتك انه اي اد استعمالا وصادو شيكتي وحيون هيلب كأد لو قبب ديه مركا سيدابة تطبات كوقفك سقول حقل دي كرا سيرو كوبان هيلي كهرتا كان إنه قاعد عمي عص حولها كي مادة أما آري هالنقضة أما جيل هالنقضة أما الله هالنقضة واحد يقول لي هو إن سكيلو أتضبط في استماش أعطبات في سلا سوكو تسيرا شان بقوله جرام وين استماش لكن هيلي كان كلا عب ديقاق يكلوك واستعمال كرتا ده هذا دير أما فاصوليا هاي ستنا بروتين كاهل فوق كلابة كهل ساو مبهني وكمار مكرتا هيلب عبد الرحمن بوك هذا يركو ان كن قلنا ان هدي بقى ايوب بعض ان تدكو ولم يلمي عبدك تاي نسي ولي قشي سبت كترتا ودي ام كن بكوين إنكم بيجيني محمد يعني تضباط وإنك إنه جالي قرشيس بان كنت سيراها لكن قفتي دوني يدي توصوي وصد البنكرة أي ودن كنت دي نصيبه ما كانت تسير كورس واحد الكريان يعني كل وين نسينا هنا إيميل في نسين دونا أما ان شاء حق الله وصين وحن شعلها هاي ان عبد الرحمن وان دبعا عن دبو قبو قادو بهيمة مركا تطكو وين وير صارني ان شاء الله تعالى هدو كل عدي كسيها شان ويهي لتونتها لكن وحن دوني هالكا وين مكا ان الوبعضي ان كل وينو او اقيب طلبات برنامجك وحن كتشان نحل رمضان إلهي سبحانه وتعالى هي نقاط ولا صونك إيه الصلاة طبعا
إن رمضانتو مادام ساعات بدنا يدك صومنان يان روح أنت عيلها يا عبد الرحمن وين تسفي عنو هل در أدوغه هذا الشر أنتو ينك أونك سن قف كه صومري إنه عنو أما هكو سطورتو أما هكو أفرام ولا هكو سلو يعني كل لون ما له فرقة كل مركز تروح يعني كل دول إن أنت صح له قف كنا كاتشة في كقبان إسا عفنات في سكالة على الاستاج نكو كيني لاتشحنا نكو كيني هل كاسي نبالك أبارينا أفرقه كله وحفي عن قفه إن وحيار كو أفره كلي تمر طوال أماني دينتنا وين نوشك تين بيقولنا وين نوشك عليه الصلاة والسلام تمر طوال في عن تين لغو أفرطه أما لغو بلابه تمر طوال ترى أمير تشبه الله هذا هاي معدنا كلا نوي كتشران وحي الله هذا وحلا إلا فايبر نوي الله هذا هاي أو أه إن قيب كربوهيدرات أه إن أو أوكي عن شكل أونس marka ba sonkorta kicinay oo halo jeeda karbohaydraatkan imka daqiiq cad oo kale hadii la cuno markiiba sonkorta dhiigga ku jirta cirka dhiigeysa inka dadka macaanka qaba timirta looga digay inaanay ka badsan hal ilaa 3 mido si aanu dhiiggooda ugu keen timirta markaad cunto biyana aada cabto shurbad baa fiican inaad wax أما مرق أما شربات هنا فوح فضل يعني كل صومالي بينه سمبوسة دين بينه يا قراء دين بينه لكن ثلاث واحد هاي إن لا يرايستو وحين أنت تظن مرة سمبوسة ألا أنا يتظن مرة قراء بفي يعني كل وحنا وفي عنين في هرطة وإن يسوى شيئنا وكربوهيدرات كا إنرتي هم بيوحي نقونيان إنرتي مركي النقضة وحي واد دقيق وحي نقونيان مركا إن على الإستاكو كان ببراد إن كو كان مركا قفل حوفي عن وحي يرى فضول إن كو أفرطه وسلاة دي زي ما قريب سكتو كودو كدبنا وإسك عشايا عشايا بها الدناء إن قلينا عشايا محي نعوني كرنا عشايا وحي نعوني كرنا كربوهيدرات كالمركي والديك kicinaynin whole grain bay malaha english kura full corn bay dhahaan suudishku waxa weeyaan waxa laga sameeyey firidii firidii waxaan u jeedaa qamadidii galaydii hadhuudhkii oo siduu midhihii sida u dhan yihiin oo dhan baa laisku wada ridqay marka waxay noqotay wixii daqiiqdii laga sameeyey waxay noqotay ama shaygii laga sameeyey madow buu noqday ama bunni buu noqday marka waxaan u jeedaa cuntada buuniga ah ilaa cuno oo tusaale ahaan daqiiqda haddii wax lagu samaysanayo daqiiqda buuniga lagu samaysto baasta buuniga jirta bariiska laftigiisa qayb noocaas ah baa jira isaguna inkasta uu kariskiisu waqti qaata haddana waa uu fiican yahay cuntooyinkaas markaa waxay samaynayaan markiiba jidkii ma kicinayaan dhiiggii oo qofkii intuu markiiba dhiigga raaco shaygii oo haddana isla markiiba gaajoonaya maaha mudday markaa jidhku ay ku qaadanaysaa inuu deefshiido muddadaasi waxay ku sahlaysaa inaan hore u gaajoonin markaana hore waxa kale kuwaasi ku samaynayaan waxaa ku jira fiber badan oo ah qaybta karbohaydraatka ah oo aan inta badan isagu ridqin mindhicirku toos u gelaya fiberkaasi mindhicirka markaa muddo uu ku jiraya mindhicirka intaa uu ku jirayo mindhicirka shaqu qabanaya wuxuu isku dayaya inuu wixii dheefshiido shaqada mindhicirta ee joogtada u socota waxay ku u fiican tahay jirka caloosha kuma istaagisa marka gaajo badanna dareemimay sidoo waatan de weli waxbaa ku jira caloosha marka qofkan sooman waxa u fiican waxaas caloosha muddo ku jiraya ee aan keenaynin calool istaag ee aan laabjeex keenaynin ayaa u fiican taas waa qaybtii energy-ga karbohaydraatku inta badan waa energy
بروتينكي بينو سجن عشر قيب خسينينا إيه هيلو كعاص وينغا نري هذا تحضيره إيه وحا تيلي ساقلونكي يدقاجي أي هالكن كويالا والعوني كرتو وحا قلال عوني كرتا إدرتاس وبروتينا فاصوليا هذه ليس أو بروتينا إيه كواسا كوكديلي كرتا إيه هيلو كان عصنا ورمنا ينده هلقا وضبطا كلي وانس نقاما هيل الدين ويني إيه إن يرى إن غف لنا إن عنا دكتور كي بينو هادنا جلينا دكتور كي يسوع مر وضح وناسن دكتور كمرك وشيء جا دكتور كي على دار هير كل كم غريجا روم تمبراتور حنا يلاهنا روم تمبراتور كا أنا فريسانيني أيافيا كواسوا كوي وسليده تليدو دي ما كان قاعد كم فريسانيني لكن دفنكو هدو سبب يهاي اما محالا يدا هدا قرعاد يهاي اما حكالي يهو فريسانا يه مركا كاسا خطر كا فريسانا يه عدك ايا خطر لكن سليدها ويشي عيني وحلوه قصده وليبا سليد سيتون انه سيتون وحكالي نقالنا لكن سليد سيتون وحول اوليف اوليا اما محالا يدا هدا دي إنه لست يجينو سليد سيتون بين أورنشري لكن مري هنا سيتون كم مرك لا ينون مقال سليد ده سيتون كاو سليد ده هو في عام إن لا استعماله مركا هكا مركا ينو مرا ينو حنود قد بين السحورت السحورت إيادو وإن أتصدي قراعد أولاد دقنتها إيادو نو وإن وحف في عام إن بورشكا أما مشالي لو حنا غيرها لعون ولو بورش كأب بلا أمانة يعني شركة نوفي عن ينفقوا يقولي هاي علاش بتاكم يستهبسوا أنا هم أما عيرتها موجود بالسنة هنا إذا لفت بيدو وفي عن تشركيو هني دو حلقه ليه كاسيام كيو حلقه ليه حرات كلفت بيسو وكهر تبيه أنا هنيو إلين وح كتوبة مالين دنو صانه marka sababtana waxyaabaha ama bisha mashaariic ama boorash jilicsan in la cuno weyse aan wax culus la cunin cabitaanka sharaabadan horta aynu sokorta ku darayno in iska diinina biyo waxa ugu wanaagsan la cabo waa biyo haddii sharaab laga maarmi waayo kan la ridqay ee naysharka in la ridqado oo sonkortana lagu yareeyo haddii sonkor lagu daray laakiin kan la soo iibsanaya ee dukaanada yaal inta badan sonkorta ku badan marka in laga taxadiro aad iyo aad arrinta cabitaanka la si fiican baad uga hadashay waxaad ka warantahay in sonkorta dadkeennu aad bay sonkorta u isticmaalaan marka ama shaah lagu karsado ama sa cabitaan ha lagu darsado bal sonkorta haddii aan laga maarmay sidee qofku isticmaali karaa dadka aan aad uga maarmi karin walaa sonkortu iyo milixduba labadaba khatar bay leeyihiin oo aad baa looga digaa gaar ahaan qofka sonkorta leh inuu shay aad u sonkor leh inuu isticmaalo maaha qolooyinkan galbeedkeenu la joogno kolle waxay sameeyeen waxyaabo kale oo sokorta u dhigma oo wax lagu daso dadka macaanka qaba oo kale ay ugu talagaleen oo la iibsan karo oo lagu darsan karo marka haddii macaanu qofku doonayo waxa fiican inuu waxyaa kuwa isticmaalo haddii kale waa la bartaaye habay iska daayoba sonkor badiigeedaba iska daayo dadka macaanka qaba dabcan waad ka hadashay oo dadku way la cunta uun marka sonkortiina dabcan wadiga sheegay miyay jirtaa cuntooyin halis ku ah dadka macaanka qaba ee rabadaanta soo imi kara haddii ay cunaan kolley waxaa looga digayaa laba shay uun inaanu cuntadii isku badin oonu xaddaafu cunin qofkaasi iyo inaanu cuntooyinkan carbohydratekan sida fudud dhiigga u raacaya
تغيير كمية تغيير عدد تغيير ما كانت شيء قد وحنا شيء ده وش اللي قسم لنا وسوف سكيل كواسون إن أنا وبحصلين في كتاب استعمالي وحياة بحس اللي قلت له إيه السكر تسيدي ده دي أما شراب قد درسوه أما شاف قد درسوه ولا قد دي سيدة إنه هو روش يعني دكا كلام بكلام بيجين إن انتظم لقى السمية فيري دي سيدة ودن تاي بني قام مدو ونقطي عفمات دكا ودن بيوفي عن تي دكا السنكر دكا وكل ما دكا ودن بيوفي عن تي انتال السمية عبد الرحمن هذه أضد ما حصلت هاي سيفي عن أياد وقصمة إيه قد مرفي عن بات قصمة يسرونتي وحنا كما تين وعن شعالها هاي إيني نو قد بنو قيب صدحات وآه قيبتين نو قدن بيسا داد بضن أيا وحيد باتك هاي صدحاق ميسانك مركا أهرنتاس حاق ميسانك بوغه هذا دير كل نقطه سيدي بعد وجه هذا الشيء انت في ميسان كدي ما هي انت وين كيباب اوفي عن اني عمان يا سيدي انت ضوها يعني ونظامنا يا سولو وحن كلي قيد وح أنود حيي عن تدي اللي بعتوين كذا أي سوهز قلي يا إنسان كاسمه بورني راس مرتا قيد فسان كذا هلا يرونتي أرض بورني عذر معها لكن بورني حد أفقه وحي كيني كرتا عذر ربنا وحي لاغا ليكر معان كنسرada قاركود خورada وحياة بدن بكيني كرتا بورنيدونا لو الشيء ده كو سببين يعني إني سببتها لغو بورنادا أنا هاي نودي عنتها لغنائي وحكمي ده قفكو إنو دحلول لي هاي بو والدكي إني بورناين وحكيني كرتا بكلين ستريسكا قفل بو ستريسكا له وحا كيني كارتا دووين واستعماله إيه يوكا انتو وحا كيني كارا قفكو او ساقونا هدد كو يراتو هدد نوح اللو تيغا كل انتو بادان وهدد هبينكي وحياوها ساكينا بيغادا بورنيدا مركا إنه وحينو كدولينا مركا هورا قايتا عنطادا عنتظر عنتظر يعني مفشي كينين أين الهين عنتظر كربوهيدرات ك وقت قدر كقارن يشك إنه كتير تاسه هرت أوفي عن قصابورا عنتظر سوى حي فايبر كنا كبرين عنتظر سوى حي كين ساقفكو إن أنا كبرنا لكن فقط بدن بكيلين ما كلا بربر دجا عنتظر كلا ما فيبقى لي جراعيس marka qofka buuran waxa u wanaagsan horta inuu dad baad arkaysaa waxay ku leeyihiin aniga waan miisaankan dhimayaa waan jimicsanaya wuu jimicsanayaa laakiin cuntadii halkii buu ka miisaya ama cuntadii noocedii buu isticmaalaya marka waa laba isla socda jimicsigii samee cuntadiina iska dhig ama bedel cuntadana isticmaalaysa noocana bedel marka laakiin haddaad jimicsi uu wadi oo cuntadiina sidii u wadi wax badan oo lagama yaabo isbedel badan inuu kugu dhaco marka waxa fiican cuntada inuu qofku bedelo waxa fiican waxa la dugo oo dhan inuu iska daayo waxa fiican waxaa sonkortu ku badan tahay ama sharaab ahaato imaka sharaabka sonkortu ku badan yahay waa waxyaabaha miisaanka kordhiya xitaa de inagu waaba in muslim baynu ilaaba inaga xarim laakiin khamriga oo kale isaga laftigiisu waa waxyaabaha baruurta keenu ka mid yahay marka waxyaabaha intu qofku iska daayo cuntadana waa inuu si nidaamsan u cunaayo cunto saddexdii waqtiyo kala googo-an waa inuu cuno aanuna mar walbana afkana wax ku haynin cuntadiisi waqti u sameeyay waxaad jirtaa dad badan inaanay inay aad ugu daran yihiin inay cunaan cuntooyinkan suuqa ee sida bisaha ama cuntooyinka noocaasa ka sheekee dadka saameynta ku yeeshaan haddii qofka aad u basado
يا بورني او كل يوم ما عنتو ينك هالسوق اللي قاعد انه بعفار هان هاليس في جوايو وحكو بدن دفن هو كوب بدن يهاي من حلو كوب بدن تهاي سيدا كاري و انت بلو كربوهيدرات ويان مثلا عنتو ينك طلبات اللي بدن همبرجر كوك على بناك اللي قاعد انه وهيلي دي فريش ما وهيلي لو شريه وي مركا هو صوغ على بروسيس هو شد صوغ على مركا عنتوين كا بروسيس كا صوغ على اما عملية الصامر اي مركا قريان دي سي حوالها وين ولا قد يجاو حالي لا ان لعونا ما فين وحسوس قلي عنتوين تي قصعناه قصعناها كتشري مركا عنتوين كا نوع عاسين لسكيل عليه وي ده كان ميزانك دمية طبعا تلاتة ناس يسوي عنتدا يعني عنا حاجة على بالي نبينا يرسل تاج تروح اللي يضا في عنتي عنتوين كان لعنو وفق الدوها بين كي طبعا كمان كسي سبحان عنتا عروس عنو بل خير شيء واه صح هذا سؤال في عن تاسنا يعني عن طريق هذين كل عنا واحد كلين وهي ران ساعات كهر انت انا يهودي ده الجلي واينات عن طريق قدر بيس ساعات كهر وهي ران طبعا واحد كلين هذين كي تشتكو اللي في بلد ما صنعين فل تقبل اني كما صعدت تشتك مركات تشتكي ان بلد بيكتير ساعة عن طريق هذا مركات مركي كتير تو وكان انت بدن كانت لكن لا تيح اكو بر وانت ده هلا يا بين دي بصر نقطه بقى اي لا تيح كو كانت مركا واخطر وين انت ده اني اني انا ده بينك قصه خطر انت واخطر وين ام بروتين ويكين ساتشر كي ده شيء ما سماينا اي ايه وتصاو كيدين يا برو بين نقطه سمرت اول مركا واخطر هو وين قفقه يكون نقطه كرتينو إنه كو إنه كنا بكره واحد كوفي في عن غفكو لبا اما ساعات كور يعني انتظر عرو ويران بي كل ساعة واحد كهر ها هذا ده كاسي بدي سو لا بس ساعة صبح ساعة كهر سي عن تنا بدي كون أحسن بي ان ودن كيني ده طبعا حبيبي يعني قف على جاب الصبح انه دير عنو بعدين تيجي اللي بقى العنو حبيبي كنا السقار عنو ودينك ودن كيني اللي بقى يلي بعدين تاكل شيء لا طفن وشي كي وحن كور ملا ادون كمال هي اللي بلغو قرع دو ودن كي ناك شيران سلي اي واو كل واحد خطر ويين ان صبح وحيابها اللغو قرع دي هو نكسم وحا ايه وحا فري دي او بورش كلا دي قرو غلفتي بي سدوار نوع عاصم ان لغو قرع دا فيعا لحوح غلفتي دي ودن مالا وكل باكني هيلي كان لغو قرا عن اي وي اي كوان اكسنت مركا وحيابها انو بدل عنتدي انو دن واحد مودا ان انو انا في يعني صوت رأى وحن حسوستا دي كلي انو كبوح بغن مرد عنتي وده كي وحن قرن اي دي وح خدار عقارة ما وحابن صلالون بابن شريبه وده كي دي وحلقه يا مرمرين كابش يدبع عصي تدخل استعمال الشرين إلا هذا هو عصيري قدرت عقارا وين نغيرت ووحيابها اللي يرينا آت الله عنه فيدو في التحداد انت هدون تقع انت اللي بملايب قدرت عقارا خمي كده قدرت آم سيريد الله عنه كرين لكريه وكابش كاصل لك دبع عصاها وعصاها مغاب كاروت أكارت بان جرامين مرا يعني وحيابها ساخدات خضار تعجار يد وح بلانا عجارن بهالكين يعني لو بروكولي جاني وحيابها وقفي عن مالها من قلني سبيناش كوه حنا جد هذا أما على كوستا جدا سو مالو ده يعني شيء بس شيء بك عجارن يعني وكو ناسين بده وعفرات كو ناسين عجار كنوا ينغيري خضار كان سيدي الله عنه وابن مستلع ينو لين يو سيتون يو موسي يو حباب تشري لكن تم عقارن آد بي إلا هذا هو النوير ان عبد الرحمن عاشي عبدي اديات بضم حصنت هاي ان عبد الرحمن طبعا سيد وكشي كي يقول بوغادو قيمه بضم وكو صابصان انتظر ان فقد ايده
بوغان ولي عبد الرحمن حل دوان بو سو بخاي marka meelaha laga helayo waxaan jecelanahay وبرنامجك مركو دماغه حاجه دماغك اركي دونتان ان شاء الله تعمل marka قفكي u baahan iyo emailkiisa ba marka wala xiriir doona wa aniga ya عبد الرحمن waxaan ku dhaafeynaa tan iyo kulan dambe السلام عليكم ورحمه الله وبركاته عبد الرحمن هذا يربط وعليكم السلام ورحمة الله، أتفضل مع السلامة. الله يعزك